سیاست دی جگ رل گئے ہیں. ایسے بھی بدبخت لوگ موجود ہیں. حسین سنگھ سیاست دی جگ رل گئے ہیں. یزید کے لشکر زیادہ ہا حسین پاک نے بندے گھٹ ہن تا کرتے یزید جت گیا استغفر اللہ تے حسین پاک ہر گئے. شاید جواب دین دے کیا جواب دین تو جو حسین پاک کیا فرمایا تھا Leave it aside.